ڄائي، سا ماء کڻي دوچ مبارڪ ڪري ڌاراڻ جي لئه، پر نه وتئين. ببو نه ڌاتئين ماء جو. ختم. پوء سڀ ڪنهن جا پير مرشد ته آهن نه. ته هاڻي گهر واري مڙس سان ٿو ڳالهائي ته وڃ مرشد وٽ ڪتاب ڪو پٽرائي ڏس ڪڪڙي ته ڄائي آ، نالو سسون ئي رکيوسونس، بيبو ته ڌائي ئي ڪو نه ٿو. هاڻي سي هو ويو، سائين ڪڪڙي ڄائي آ، سو بيبو ماء جو نه ٿو ڌائي، ڪتاب پٽي ڏسو ته ڇاهي؟ چيائين ها با، ڪتاب انهي معنيٰ پٽيو. چيائين بابا هن جو لکيو آ مسلمان سان، ماء جو ببو نه ڌائيندو. هن جو لکيو آ مسلمان سان. ها چي ها. هو جو آيو گهر موٽي مرشد کان ٿي آيو گهر هاڻي گهر واري ٿو پڇا ڪريس. ڏي حوال مرشد ڇا چيو آ؟ چيائين ته مرشد ڪتاب پٽي ۽ اها ڳالهه ڪيائين ته هن جو لکيو آ مسلمان سان. ته مان موٽي آيس. هن اهڙو ڪم ڪيو پيء جو وڃي پيتي اهڙي ٺهرايائين، اهڙي پيتي ٺهرايائين جو جيڪو ٽيپو به پاڻيء جو پيتيء ۾ نه وڃي. ادا اها سسئي ويچاري ڪڪڙي سمهاري انهي ۾ پيتيء ۾ بند ڪري ڏاج ڏانوڻ ڏيئي درياهه جي دادلي جي حوالي ڪري ڇڏيائون ته محمد خان جيڪو ڌوٻي هو اهو تنهنجا منهنجا ڪپڙا کڻي انهي درياهه تي ويندو هو لٽا ڌوئڻ. ڪپڙا ڌوئي ايندو هو. ڏسي ته ها ٻيلي پيتي لڙهندو پئي ٿو اچي. هن معنيٰ پنهنجا ڪپڙا لاهي گوڏڙي ٻڌي اندر گهڙي محمد خان کٽياڻ ڌوٻيء تاري ٻاهر ڪڍي آيس. وٺي جو کوليائين ته سبحان تنهنجي صاحبي! محمد خان کي نه نياڻيء جو اولاد هوس نه پٽ جو ئي اولاد ڪو نه هوس. هاڻي اهو وري کڻي آيو گهر، لٽا اتي ئي رهيا. هاڻي ڳالهائڻ زال سان اٿس. چئي هي وکر اٿئي، هي وکر اٿئي، پوء من ٻولي ڪرئي. چئين تون پالين سي من پوء امان ڪرئي. بابا هن بسم الله ڪري سائين معنيٰ هيئن وٺي رکي ڪڇ ۾، دوست مبارڪ ٻئي جو ڪڍي هليو ته کير مان وهي هليا. تاتي هن ڪيو جوان. جوان جو ڪيائين ته ڀاڳ وريوسين هن جو. هو چوڻيء ۾ ناهي ته سڃي مون ڪير ٿيل شاهوڪار نه ٿئي. ڀاڳ جو وريو محمد خان کٽياڻ ڌوٻيء جو ته سائين امير ٿي ويو. جيڏي مهل سائين پنهل جي ملڪ ۾. ان جو ڏڪر پيو. عوام بک پيو مري. پنر آرڊر ڪيو نوڪرن چاڪرن کي ته کٿوري ٻوريون ڀريو. ٻوريون وٺي ڀريائون. ٻوري ڀري ۽ چيائين هاڻي اٺ جي مٿان لڏي سسئيء جي ملڪ ۾ وڃجو. کٿوريء جي ٻوري، ان جي ٻوري وٺجو. پنهل جو آرڊر اهو ئي ٿيو اٿن. ابا جهٽ پٽ ۾ نوڪرن سين کٿوريء ٻوريون ڀري ۽ گلا سٿي ۽ منا ڪاهي ويا. ڪاهي جو ويا ته ڄڻ سسئيء جي ملڪ ۾ جو آيا. چئي ته کٿوري ويڪو، کٿوري ويڪو. هنن پنهل اهڙو ڪم ڪيو جو لهي ۽ کٿوري ويڪو. پنهل هاڻي اڃا پنهنجي ڪيچ مڪران ۾ آ. نوڪر معنيٰ کڻي آيا کٿوري ته کٿوري ويڪو، کٿوري ويڪو. هن سس هيئن خيال ڪيو، کٿوري ته پنهل جي ملڪ ۾ آ، ٻئي ته ڪا بادشاهه وٽ آ ئي ڪونه. نوڪر کي حڪم ڪيو سس هيئن ڀڄ، وڃي پڇا ڪرين ته کٿوري ڪيئن ٿو اچي. اڙي بابا گهڻو ته آهي هن بنا کٿوريء جي ٻوريء جو. چي بابا ان جي ٻوري آئون کٿوريء جي ٻوريء سان ڏينداسين. جو توهان کي پسند پئي ته. چي بيهو هتي ته مان ٻڌائي اچان، پوء توهان کي وردي اچي ڏيان ٿو. اهو بيهي رهيا. بيهي رهيا ته هو وڃي معنيٰ سسئيء سان ڳالهه ڪيائين. چيائين ته کٿوريء جي ٻوري ۽ ان جي ٻوري پئسن سان نه ٿا ڏين. چي وڃ ڳڻي وجهو ڀانڊن ۾. ۽ ڳڻي ان جو ڏجو پر هڪڙو ڪم ڪجو. هاڻي سسئي ٿو چئي نوڪرن کي، چئي هڪڙي ان جو ٻوريء جو ٻوٿ کولجو، کولي ۽ ٽويو اندر هڻي ڇڏجو ٻوريء ۾ وري سبي ڇڏجوس. پوء جڏهن هو اٺ لڏي هلندا ان جا، پوء توهان چوندو ته ٽويو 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 نٿو لڀي. پوء سڌو اها ٻوري وڃي اٺ اهو اچاري اها کولي ۽ پوء توهان اچي ساٿ موٽائي اچجو. چيائين ها بلڪل. هاڻ سي آرڊر جو ٿيو ته ڪيئن نه چوڻ مڃندا. ابا ٻيا ڏنو ٽويو لڪائي ڇڏيو. ٽويو جو لڪائي جو ڇڏيائون. ته سائين هتي هنن جو اٺ لڏي جو هو هليا، هنن اچي اسان ٽويو نٿو لڀي، ٽويو نٿو لڀي. اڳي تور ڪاٽا ڪونه ها، ٽوين سان ان مئيندا ها. ته سائين هاڻي هنن سڌو وڃي اها ٻوري کوليائون. کوليو ته سائين ٽويو نڪري پيو ٻوريء مان، اناري مان. چي بابا هلو بنگلي تي، توهان چوري ڪيون ٿا وڃو، اهڙي توهان جي ڏاڍ. ان جي ٻوريون به توهان کي ڏيون، کٿوري توهان اسان کي ڏنو، وري معنيٰ ٽويو به کنيو ٿا وڃو. هلو بابا بنگلي تي، پوء جيڪو انهي جي مرضي آ سسئيء جي، باقي مان اسان ته ڪونه ڇڏينداسين. هن هو پيا کڻن قسم ته بابا اسان کنيو ئي ڪونه. چي نه کنيو ته باقي ڪيئن اهو پيو آهي چي تان ئي وڌو آ. ابا هو موٽي آيا بنگلي تي سڌو. واڻيو هوس نالو هوس للو. پنهل جو نوڪر هو وڏي ۾ وڏو نوڪر اهو هوس. ته واڻيي کان سسئيء پڇا ڪيو. ته بابا تنهنجو نالو ڇاهي؟ چيسين مان واڻيو آهيان منهنجو نالو آهي للو. وڏي ۾ وڏو نوڪر پنهل جو آهيان مان. ها. چيائين ٻيا سڀ ڀلي وڃن ان توهان کڻي وڃو باقي للو تون هت ويهه منهنجي بنگلي تي نياپو وڃي ڏين پنهل کي ۽ هت مون کي فيصلو ڏيئي وڃي. فيصلو نه ڏيندا آئون نه ڇڏيندوسانء. ٻين کي ڏنو موڪل ڏنو هو هليا ويا. للو ويهي رهيو سائين هن جي بنگلي ۾. جڏهن ان وڃي پهتو ڪيچ مڪران ته ان معنيٰ ان کڻي آيو. پنهل پڇا ڪيو ها ان کڻي آيا آهيو. چي ان ورهايو. راڄ ۾ ڏيو بڻا مرن ٿا بک. ابا ان ورهايو اٿن. چي نوڪر للو. چي سائين هيء ڳالهه آ. ٽويو اسان ڪونه کنيو. پوء الائي پاڻ لڪايائون. الائي ڪو ان جي ٻوريء ۾ پيل هو. اهو ته منهنجي خدا کي خبر آ. للو جهليائين معنيٰ پنهنجو بنگلي تي اتي اسان کي ڏنئي موڪل. اهو نياپو ٿو تو ڏي ڏنئي. ته پنهل کي چئجانء ته مون کي فيصلو ڏيئي وڃي. منهنجي چوري انهن ڪئي آ تنهنجن. هاڻي چاهي پنهل تون وڃين چاهي نه نياپو ڏيڻ اسان جو، وڃڻ تنهنجو ڪم آ. ابا پنهل چيڻ اٺ کٿوريء ۾ ڇوڙي ڇڏيو. اٺ سڀ کولي ڇڏيو اندر. ابا اٺ کولي ڇڏيائون، اٺن کائي ڍؤ ڪيو، اوڳر تي جو ورايا ته چي اٺن کي ڇڪا چاڙهي ڇڏيو ٻوٿ تي. ڇڪا چاڙهيوس، سڀن جي مٿون ڇڪا چاڙهي ڇڏيائون. نوڪر کي حڪم ڪيائين، سائين هاڻي وڃڻو ته پيس ته نوڪر ته ڳالهين تان ڇڏائي اچي نه. ابا اٺ سنجهي هن کي پنهل کي ڏنو. ابا هي روانا ٿيا. ٻڌي هي جو روانا ٿيا هاڻي سائين جيڏي مهل پنهل جي سسئيء جي ملڪ جي ويجها آيا، چي هاڻي لڏو لاهيو انهي معنيٰ وڻ جي هيٺئون لڏو لاهي هي ويهي ويا. چيائين اٺ، چي اٺن کي هاڻي کولي ڇڏيو انهي باغ ۾. باغ هجي سسئيء جو، اٺن وڃي ٽاڪوڙا وڌا. پنهل پاڻ رلي وڇايو هن وڻ جي هيٺئون چانهه ۾ ويٺو آ. مالهي هجي باغ ۾ اندر انهي کي هجي ڪو ننڊ. ابا! مالهي سائين ننڊ هجي باغ ۾، جاڳ جو ٿيس، اٺ ڪاهي آئو ٻاهر ڪڍي آيو. چيڙي تون اهڙو آهين جو اٺ چڙ پنهل سان ٿو ڳالهائي. مالهي چيس تون باغ ۾ معنيٰ کولي ڇڏيا اٿئي ۽ باغ ڀينگ ڪري ڏار ڀڳا اٿن. چي باغ ڪنهن جو آ؟ چي سسئيء جو. چيائين تون اورتيء تي نياپو ڏيانء. پنهل ٿو چئي اورتيا اورتيا هاڻي پري بيٺو اٿس اورتيا نه بابا. آواز ڪنن ۾ وٺي اچي ٿو وٺيس لپاٽن سان. چي وڃ پنهنجي بابي کي هڻي چئو. مان جو نالو پنهل پنهل آ. وڃ چئينس. ابا هي سڌو ويو سائين روئندو. چي ڇو ٿو روئين؟ چي اٺ الائي ڪير آ سو اٺ اچي ڇڏيائون باغ ۾، باغ يا ڏار اٺن ڀڳا، مان چيو ته ڇو تون باغ ۾ ڇڏيا، مون کي سڏي ڪري ڪنن ۾ وٺي مون کي دونهان ڪڍي ڇڏيائين. وري هينئر مون کي چيائين ته وڃ پنهنجي بابي کي دانهن ڏي. چي وڃ، وڃ وڃ پڇا ڪريس. ذات به پڇا ڪجانس ۽ نالو به پڇا ڪجانس. هي سڌو آيس. چي ڀا تون ڪير آهين؟ چي مان ٻروچ آهيان. ڪٿي ويٺو آهين؟ چي ڪيچ مڪران. تنهنجو نالو؟ چي پنهل. چي ويهه بابا. سڌو ويس سسئيء وٽ نوڪر. اتي جو ويو، چي نالو پنهل اٿس، هيٺو ڪيچ مڪران ۽ ٻروچا. وٺي اچيس بنگلي منهنجي تي. هن کي بنگلي تي وٺي ويو. ماني ڌاني هن کي کارائي، ادب سان خوش چڱا ڀلا ڪري، هاڻي پنهل ٿو ڳالهائيس. چيائين سسئي ڳالهه ٻڌ، تو منهنجو نوڪر معنيٰ روڪي ڇڏيو آ، وڏي ۾ وڏو نوڪر منهنجو اهو آ. چي پوء ٽويو لڪايو اٿن؟ چي ٽويو منهنجن ڪونه لڪايو آ. ڳالهه حقي ڪر، ڪوڙ مون سان نه ڳالهاء، سڌو ڳالهاء، تنهنجو ڪو به وهنوار مون ڏي هوندو، مان بلڪل ڀائپيء ۾، برادريء ۾ چڱي ۾ مان توکي ڀري ٿو ڏيان، باقي ڪوڙ نه ڳالهاء. تو اهو ڪم ڪيو ڪيئن؟ چيائين، پنهل ڳالهه ٻڌ، هاڻي ٿو سچي ڪيانء. چي ڳالهه ڪر. چيائين، هونئن تون هت اچين ها، نوڪر مان تنهنجو روڪيو ته بابا پنهل کي وڃي چئو ته مون کي ته فيصلو ڏي. نه ٽويو لڪايائون، نه ڳالهه، نه مهاڙ، نه چوري تنهنجن ڪيائون. مان توکي گهرايو صرف انهي جي ڳالهه ۾ ته مان توسان شادي ڪندس. چيائين، شادي ڪندين؟ چي ها. چي جو شادي ٿو ڪرين ته مون کي به قبول آ. ٺيڪ آ. هاڻي محمد خان کٽيء جو ڌوٻيء جو پاليل. کٽن اچي ٿي مچايو شور ته اسان ٻروچ کي ڏينداسين. اچن ٿي محمد خان وٽ کٽري چي بابا اهو ائين نه ڪجانء، تون پنهنجي نياڻيء کي سمجهاء، ڪهڙو به پاڻ پسند ڪري اهو مڙس ڏيونس ٿا. باقي ائين ڪونه، اسان ٻروچ کي ڪونه ڏينداسين. چي بابا مان ڇا ڪيان؟ مان ته نياڻيء سان پنهنجي جا زور لاتا، پر جو نه مڃندو ته مان ان کي ڇا ڪيان؟ ابا ڏاڍو چيو، ماء پيء هيڏهون هوڏهون، پر سائين جواب ڏيو بيٺو آ. مڙس مان ٻيو ڪونه ڪندس، ڪندس ته اهو پنهل، نه ته ٻيو مان ڪونه ڪندس. ٺيڪ آ. هاڻي سين هنن ڇا جو ڪيو ته جواب ڏئي هو بيهي رهيو ته هنن چيو ته ڌوٻين ته ڀيڻا هي ته زوريء بنا هاڻي کنيو ٿو وڃي. هاڻي ائين ڪونهي بابا هاڻي امين تون به پنهنجا ويهار ۽ پنهل به امين پنهنجا ويهاري. لٽا کڻي وڃي ڌوون، پوء جنهن جا لٽا پسند ٿين امينن جي مٿئون فيصلو آ. چيم، قبول آ مون کي. پنهل به چيو ته مون کي قبول آ. ابا هنن به قبول ڪيو. لٽا ٿيو پنهل به کنيا، هنن به. هاڻي ڇا ٿي بادشاهه ماڻهو لٽن مان ڇا معنيٰ هن کي طريقو هوندو ڌوئڻ جو. هن حرامين اهڙو ڪم ڪيو کٽرين جو ٺڪريون ڀڃي ٺڪر ۽ سائين معنيٰ ور ور ۾ ڏيئي ۽ پنهل کي چيائين ته هاڻي سٽ داٻوڙي جي مٿئون. هاڻي سٽي جو بيهي رهيو ته سس هينئن وري نوڪر کي ڪٽي ٺاهي ڏنو. هي پنهل کي وڃي ڏجانء، ماني کائي ۽ لٽا پنهل جا کڻي اچجانء مون وٽ ته مان ڏسان. وڏو داناهه ماڻهو هو سسئي، ڪو ائين ٿورئي هو ته بس عورت چيو ته وڏي ڳالهه آ. وڏو معنيٰ بزرگ هو سمجهه ته. هتي سين ماني وٺي ڏنئي پنهل کي. کاڌائين لٽا جو هينئن کولي جو نوڪر جا لٽا سڀئي ٽنگ ٽنگ لڳا پيا آهن. هو لٽا کڻي سڌو روانو ٿيو سسئيء وٽ. وڃ ميان يا پٽ هي ته خانو خراب لٽن جو ٿي ويو. هي ڇا ٿيندو هاڻي؟ ويهي سسئيء ويچاريء سون سان تڃي ٺاهي ٽنگ سڀ بند ڪيائين، سون سان، سو به سون سان. چيهي لٽا کڻي وڃي ڏي پنهل کي، پر جيئن هو چونس ها ڪري، پنهل ها ڪري انهن سان، ۽ هو وڃن، اهو ڪهڙي به شيء وجهي لٽن ۾ ڏينس نه، اهو وري ڪڍي ڇڏين. ها اتي جو پهتا ته هنن ڏٺو امين ويٺا ها. امينن لٽا سڀ ڪنهن جا ڏسندا آيا، سڀ ڪنهن جا ڏسندا آيا، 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 سڌو پنهل واري لٽن تي امينن وٺي کوليو. چي ڀيڻا هي ته سون سان سڀ مڙهيو پيو آ ابا. دهل کي ڏونڪو وٺي ٺوڪيو ته بابا پنهل کي کٽي ويو. وري انهن ري منا ڌوٻين شور مچايو. چيائين هڪڙو شرط هڻنداسين، پوء سڀ ڪنهن جي آ ڀلي. چيائين ها ڀلي. چي خار منا ساڙينداسين، لاڻي ڪپي خار ساڙينداسين، جنهن جو خار پهرو لمبر ٿيندو، پوء سڀ ڪنهن جو نصيب چئي ٺيڪ آ. سڀني چنجور کنيا. هاڻي بادشاهه ماڻهو ڇا ڄاڻي لاڻيء جي وڍڻ مان، پر پوء مجبوريء مان سائين معنيٰ وڍڻو پئجي ٿو وڃي نه. ابا هنن به وڍيا کٽن، پنهل به ڪپيو، لاڻي ڪپيائون، ڪپي سائين هو ويهي رهيا. هو به پنهل به ويهي رهيو آهي. جڏهن ٿي سڪي ته پوء وڃي. هنن به کڏ کنيو، پنهل به کڏ کنيو. کڻي هنن به پنهنجي کڏ ۾ سٿي، پنهل به سٿي. هنن به باهه ڏنو، پنهل به باهه ڏنو. باهه جو ڏنو اٿئي، هاڻي جڏهن ٺري، ابا ٺري ويو، اٿيا هو. هنن پاڻ ۾ صلاح ڪيو، انهڙ وري او پنهنجي خار تي مليو، چيائين هاڻي اتي ئي اسان کي ماري ويو، باقي اميرن وٽ آڱوٺو کڻي هلون، اتي ئي اسان کي ماري ويو. هن جا سڀ ڳنڍا ۽ چڪ لڳا پيا آهن. اسان جو خاڪ جو خاڪ آ، هڪ ڳنڍو به ڪونهي. سڀئي معنيٰ اسان ائين آهيون. ۽ پوء يعني سودو ڪيائونس پنهل سان، کار جو. ڪهڙي پنهل؟ جي ڪيائون بابا. تنهنجو کار آ، رڳو ڀتر کڙا رڳو پيا آهن، اسان جو کار ڏسين ٿو کار رڳو معنيٰ مٺائي لڳو پيو آ بابا. چي ته پوء مٺائي اٿو جنهن جهڙو به اٿو توهان ڀلي پنهنجو کنيو وڃو، مان پنهنجا ڪڙا کنيو وڃو، پوء سڀ پنهنجو ڀاڳ. امين ويٺا آهن. وري هنن چپ ڪيو. چپ ڪري وري هن سان ڳالهايائين، چي مون لاء واپار ڪندين کار جو؟ هاڻي سائين بادشاهه ماڻهو هو ته داناهه ته هو. هن ڏٺو ته جهنگ ۾ آهيون. هو کٽري ڌوٻي آهي، مان هڪڙو ڄڻو آهيان. مان جو نه ڪندس ته هو مون کي ماري سگهندا. چيائين ها توهان سان واپار آهي پر هڪڙي شرط سان واپار ڪندوسانو. هي ڪهڙي سان؟ سڀني جا ڳويون ڏڀيندس. سڀني جا ڳويون ڏڀيندس، پوء کار منهنجو کڻو، مان توهان جو وڃي کڻانس. چيائين هل ڙي هل چريا، اسان جو وري ڳوئي ٿو ڏڀي وري. نه، مون چيو نه، پنهل چيو نه ته نه، بس توهان پنهنجو کڻو، مان پنهنجو ٿو کڻان. هنن جو هاڻي ماري هت ويو، ڀلا هاڻي ڳويون ڏڀي ڀلا. صلاح پاڻ ۾ ڪيائون. چيائين ته اسان کي فيصلو قبول آ تو وارو، ڀلي ڳوئي تون ڏنڀ. آئو اسان سودو ٿيو. چيائين ها بيهو. چنجور ڪوهڙ ۾ اٽڪ آهي. آئون ڏنئي باهه، جنهن لوهر پچائي ڳاڙهو لال ڪري چڙهي مٿي ڪيو گوڏ. ابا سڀني جي ٻوهي جا ٻڌڻ معنيٰ ساڙيندو ويو. چي ابا هاڻي هو کار پيو اٿئو منهنجو، مان کار کڻان ٿو توهان جو. هاڻي سودو ٿي ويو بس. ابا هي کڻي هليا امينن تي. هو ٽهڪندا ٿا وڃن، هاڻي اسان جو خاڪ آ، سودو اسان جا ڳنڍا آهن، سسئي ڪٽي وياسين. هاڻي پڇان ته اهو بادشاهه ماڻهو توهان کي عقل ۾ ته هو ماري ويو. کڻي وڃي لاٿائون. سسئيء نوڪر کي حڪم ڪيو، ڀڄ، خار ڏسي آ پنهل جو. خار جو ڏسڻ آيو، موٽي ويو سسئيء وٽ. چي ڏي حوال. چي خاڪ جو ڇار جو ڇار آ، هنن جا سڀ ڳنڍا آهن. چيائين، نه اهو خار پنهل جو آ. وڏو داناء هو ته سوئي بابا ائين هو ڇا؟ چيائين، انهيء ڳالهه ۾ فرق اڃا آهي. چي پوء ڪيئن اهو خار پنهل ويو هن وٽ؟ چي ها تون پاڻهي ڏسندين، نه ته مان پنهنجي عقل کي تالو ڏيندس. جو ائين ناهي ڳالهه ته جو آهي ته پوء مانجي سرسي آ. چي ٺيڪ آ. بابا لاٿم. چي هاڻي هن جو خاڪ جو خاڪ ته امينن چيو ته بابا کٽن ڌوٻين کٽي ويو ته تون. چي با بيهو ائين ڳالهه ڪونهي. ٻانهون ٻڌي هي منهنجو عرض آ. توهان کي امينن کي خدا ڪاڻي توهان امين ويٺا آهيو نه؟ يا. چيائين سائين هنن ڪيو مون سان سودو. خار اهو جيڪو سڀن وٽ آ سو اهو خار آ منهنجو. هنن جو خار آ هي اٿو جيڪو مان مون وٽ آ. چيائين ته بابا پوء تون ته سودو نه ڪرين ها نه. سودو ته تو پاڻ ڪيو نه. چيائين انهيء جو به سوال جواب آهي مون وٽ. آهي سوال جواب انهيء جو به. چيسين جهنگ ۾ آهيون. هو کٽي ڌوٻي آهيان، مان هڪڙو ٻروچ آهيان. جو مون کي ماري ٿا سگهن ته جهنگ ۾ ماري سگهندا نه. مان انهيء ڪري هنن سان سودو ڪيو جو هنن جا ڳويون ڏنڀيل آهن. ته خار سڀني سان اهو منهنجو آهي هنن وٽ، جو ڳويون هنن جا ڏنڀل نه آهن ته پوء خار هنن جو. امين ٿي منهنجي پيا. چيائين ته اڙي گوڏ مٿي ڪيو. هاڻي گوڏ جا سڀ هي رابا لٿا پيا آهن سڀن جا. هي پوء پنهل واري ڳالهه ته جائز ئي هو. پوء هنن چيو امين، هنن جي امين. چي پوء سودو ڇو هن ڪيو؟ چيائين بابا سودو مون انهي ڪري ڪيو توهان سمجهو ڇو نه ٿا؟ جهنگ ۾ آهيان مان هڪڙو ڄڻو، هو پاڻ ۾ آهن، جو مان نه ڪيان ٿو اهو مون کي ماري ته ماري ٿا سگهن نه مان اها انهي ڪري مان هنن جا ڳوهيون ڏنڀيان. هاڻي آمينن توهان فيصلو توهان جي هٿ ۾ آهي. چيائين پوء ٺيڪ آ. ادا اتان وٺي هي. بابا ڳوهيون جو مٿي ڪيو، گوڏ جو مٿي ڪيو ته واقعي سين معنيٰ رابا لٿا پيا آهن. چي بابا هي خار ته پنهل جو آ، توهان جو ناهي. توهان جو خار آ پنهل وٽ، هي خار هنن جو آ، توهان جو حق ناهي. هائين اچي ضد هليو، پنهل سان شادي ٿيو. پنهل سان جو شادي جو ٿيو ته سائين سسئيء جو نڪاح ۾ آ، شريعت ۾ آ، ائين ناهي ته ڪو بس ائين ڪڍي ڏنو. نڪاح وجهي پنهل کي ڏنو، هاڻي سي اتي ئي رهيو پيو آ. ماء پيء روئي روئي پٽن ٻين کي چيائين ته ڀاء جو ته ڪا خبر چار لهي پنهل جو ته اچو جيئرو آهي جا مري ويو. ابا هو جو آيا نڪتا گهرئون ڀائر نشو به وتئون ها جو ڏسن ته ٻيلي سسئي پنهل معنيٰ پنهل ٿو ڳالهائي سسئيء سان. چي سسئي، چي جي. چي هو ٻه نالا ٿا اچن. چي منهنجا پنهل اهي تو لئه ٿا اچن، مون لئه ڪو نه ٿا اچن. پوء ڀائرن جي نالي چيائين، تو لئه ٿا اچن، مون لئه نه ٿا اچن. نشو مانيء ۾ وجهي هر هر هڪ ڇکٽون ڪڍي ڇهن جا هٿ پير سسئيء ڌورايا، ڏيرن جا. ڀرسي هاڻي هن ته ماني ته ونا پنهل به کاڌو ته سسئيء به کاڌو سائين. هن ته رڳو سکڻا چاٻا پئي ڏنا. هو ته سائين سڪ ٿي ويو نشي ۾. نشي ۾ جو پنهل سڪ ٿي ويو ته هڙئي سڪ ٿي ويا، باقي هاڻي هو جيڪي کڻڻ وارا هنن بيوقوفي وڏي ڪئي آ، ڀاء کنيو ويا پنهل سسئيء کي ڦٽي ڪري ويا. جڏهن وڃي ڳوٺ رسيا، نشا پنهل جا به کلي ويا ۽ سسئيء جا به نشا کلي ويا ته هي ڇا ٿيو آ ويدن؟ پنهل ته منهنجو آهه ئي ڪونه، هي ته کڻي ئي ويا. گهرئون نڪتو. نڪيون سرتيون ٿا چون سسئيء کي، ادي، نه وڃ. ڌاريا آهي، تنهنجي رت ۾ هجن ها ته توکي نال وٺيون نه وڃن ها. نه وڃ. چي ادي، توهان ڇا به ڪيو، مان هتي نه رهندس، مان اٺن جا پير کنيو ويندس. جو منهنجي زندگي حياتي آهي ته خان پنهل وڃي مان ڏوري بنجو ڏسندس. جو اصلي منهنجي مقدر ۾ اصلي پهرين ڏهاڙي لکيل آ ته پوء بر ۾ مان مري ويندس. گهرئون نڪتو. ٻڪرار کي به دعا ڪندا ها ته ابا الله ڪندو لال ڪنوار گهر ۾ منا ملندي. ابا ٻڪرار جو بيٺو ته سسئي جي مٿان نظر پئجي ويو. هو اٺن جا پير کنيو پئي ويو نه سائين ته ٻڪرار چريو ٿي پيس مٿان. چي ادا پاڻي اٿئي؟ سسئي ٿو ڳالهائي ٻڪرار سان. چيائين نه. چي برن ٻڪرين ۾ کير اٿئي؟ چي ها. وٽو ٽنگ ڪري سسئيء ڏنو. هڙئي ٻڪريون ڏوهي ويو. ڪجهه به نه، وٽو ئي نه ڀريو ته هن هوهر ڪيو ٻڪرار سسئيء ڏي. ته سسئيء ويچاريء هينئن هٿ مٿي الله ڏي ڪيو، اي منهنجا رب پاڪ سهڻا! هن بدروح کان مون کي بچاء، پناهه ڏي مون کي. زمين ڦاٽي پئي. زمين جو ڦاٽي پيو ته. زمين ڦاٽي پيو ته معنيٰ سسئي لهي ويو، زمين وري ملي ويو. ٿورو رئو جو چوٽڙي ٻاهر هو، زمين هيئن ملي ويو. هاڻي ٿي ٻڪرار جو روئي پئي ٿو، انهي جاء تي جيڪا سسئي زمين ۾ گم ٿي ويو ته انهي جاء تي بيهي پر زارو زار پئي ٿو روئي ته. وڃ بڻا جا پٽ، هي ته مان قدرت پنهنجو مان ته ڏوهه ڪمايو آ. هاڻي ٿي پنهل به نڪتو. پڪ پنهل کي ٿي ويو ته سسئي گهر نه ويندو، اٺن جا پير کنيو ايندو. هاڻي ڪجهه مان به اڳڀرو ٿيان. جڏهن پنهل اٺ سنجهي، للوء کي چيائين، اٺ هوشيار ته هاڻي هلون. ابا اٺ هوشياريون. للو ٿيو اڳ ۾ پنهل ٿيو پويو. چيائين ڳالهه ٻڌ للو، پنهل ٿو ڳالهائيس. جنهن رستي سان نه مون کي توهان کڻي آيا آهو، ساڳو رستو ڏيئي هلجانء، جو رستو مٽيو اٿي ته جيري گڏهه جي پيٽ ۾ سبي ڇڏيندوسانء، ياد رکجانء. چيائين ها سائين حاضر حاضر حاضر. ابا ساڳو رستي سان جيڪو پنهل کڻي آيو اهو رستي سان هاڻي به اچن پيا ٿا. ڏسي ته اڳتي ٻڪرار کان ٿورڙو اڳتي وڌي ويا. وڌي جو ويا ته چيائين بيهه هتي. للوء کي چيائين ته بيهه هتي. اتي ڇا آهي ته ٻڌار ته ٺهيل آ ته هي ملڪ مال جو اٿئي، هي نالو ڪنهن جو آ؟ اي للو اٺ لاڙ، هي مزار ڪنهن جو آ؟ اهو ويٺو هو ٻڪرا روئي پيو نه، انهي جي نالي تي ٽپ ڏئي پنهل لهي پيو. ابا ڇو؟ پنهل پڇا ڪيو للوء کان، پڇا ڪيائين. ڏي احوال، مون کي نه توهان کڻي آيا آهو، اهو ماڻهو هتي هو ويٺل؟ چيائين، نه سائين. چيائين، بس اٺو شا، اٺو شا سڌو وڃي ٻڪرار جي مٿان بيٺو. ڏي احوال، ڇو ٿو روئين؟ چيائين، سائين، مون کي ماء پيء دعا ڪندو هو ته لال ڪنوار توکي جهنگ ۾ ملندو. مون کي واقعي مليو. مون کان پاڻي گهريائين، پاڻي هو ڪونه، کير هاڙهي ڏوهي ته وٽو ٽنگو هو. پوء هينئن هٿ مٿي ڪري الله کان پناهه گهريائين، زمين ڦاٽي پيو، لهي ويو اندر، زمين ملي ويو. هاڻي مان روئان ٿو انهي جي لئه ته قيامت توڻي مان مون کي بشڪ تيستاڻي نه ڪندو، مان قيامت توڻي هن جاء مان نه اٿندس. ٻڪرار ٿو چئي پنهل کي، نه اٿندس، مون ڏوهه ڪمايو آ. هو الله وارو هو. رڳو هٿ مٿي ڪيائين ته زمين ڦاٽي پيو، اندر لهي ويو. تيستاڻي مون کي بشڪ نه ڪندو ته قيامت توڻي به نه اٿندس. چيائين ٺيڪ آ. چي به هاڻي تون هيڏي ٿي، پنهل ٿو چئيس ٻڪرار کي. معنيٰ هو ٿورو پاسي جو وڃي هو بيٺو ٻڪرار، هو معنيٰ پنهل. چئي سسئي، هن کي پڪ ٿي ويو ته سسئي آ. چئي او سسئي! چي جي ڪيائين پنهل، جي ڪيائين. چئي ويچارو ٻڪرار روئي پئي ٿو زارو زار. چئي ٿو ته مون کي بشڪ ۽ معافي نه ڏيندو، قيامت توڻي به ڪونه اٿندس. هاڻي هن کي تون بشڪ ته سهي. چئي ته ڪن ڏيئي ٻڌي. چئي ابا هاڻي هيڏي ڪر ڪن کي، چڱي طرح سان ٻڌجانء. پنهل ٿو چئي ٻڪرار. چي ادا ٻڪرار توکي هي جيان هو جيان بشڪ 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 ٿئي. چي ادا ٻڌ ئي. چي ها ادا بس. ٽپ ڏيئي اٿيو. ٻڪرار هليو ويو. پنهل ڳالهايس. سسئي ٻاهر نڪري آ هاڻي. چيائين پنهل ٻاهر ڇاهي هيڏي اندر اچ نه. هئي هئي. باغ باليچا، ميوا مٺا آهي، ٻاهر ڇا آهي؟ ڪجهه به ڪونهي، لهي آهي زمين ڦاٽي پئي. ته پنهل ڳالهايو للوء سان. چئي ابي امان کي وڃي نياپو ڏجانء، ڀائرن منهنجن کي به نياپو ڏجانء ته پنهل جيري جاڳيندي سسئيء سان مليو پر زمين ۾ اندر آهن. هاڻ جو ملنداسين ته قيامت ۾ ملنداسين، جڏهن قيامت ٿيندو. وڃي اهو ابي امان کي به سلام ڏجانء. للو اٺ تي چڙهي سي روانو ٿيو. زمين ڦاٽي پيو. پنهل لهي ويو. ڪالهه ڏٺاسين ته ٺارو شاهه کان اورتي ڊڀري جي وچ تي آياسين. مهر.